سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدالو وزيناتات حمشاي باتريارك أرثوذكسويت بيت كريستيان إيرترا عارفهم مهلاو مقلاصو إيرترا ناب تشاينا ني حزن ملأخت مستادا منستر وصاي قدات إيرترا مس بريزيدنت كينيا من رخابو نبرت مقلب بزعبا زي مجمار محبراو أقلقلوتات ملكيتهم ذهبوا ومقلص بزملكت بدوتشي فيلو وصي زول زينا حبرت أفريقيا بزعباتي أبشر زكاية زولو أخيبا حبراويت كوميتا ملكيتو زوصو مقلصن فرنسان جيبوتن وتهدراتن لمديا كايدو مهلاو محبارن كالنزا تقاللك خونيو أبزا channel دمان وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتقبرون نتاني دول ملكت كتوقن بخبري عدمكم حمشاي باتريارك ورئيس ليقان باباسات أرثوذكس بيت كريستيان إيرترا بصو وقدس أبونا قدماو كيرلوس كم زعرفو بوغن منستر زينا إيرترا بزوات حبريتا تقاليصو بمسرت اتوات إزول زينا دما حمشاي باتريارك ورئيس ليقان باباسات أرثوذكس توهادو بيت كريستيان إيرترا بصو وقدس أبونا قدماو كيرلوس بزحدرهم حمام زدل حكمنا ورديت كبروا لهم دحر مصنح لومي كلتا تحساس أما بلتيس عن شدشتان عامت عدميهم كم زعرفو تحبير لا أرثوذكسويت بيت كريستيان إيرترا سالساي باترياركا بصو وقدس أبونا أنطونيوس كابسلت أنم تأليم أبناء جزا محير دحر مئتهم نعم تكيم رابعي باتريارك كوينا مستمرصو بصو وقدس أبونا ديوسقوروس أب تحساس كل التشحن عسر تحمشتن كبز عالم بموت مستفليو إتا بيت كريستيان بزي باتريارك نحيالو عامتات دحر مصنحيا زم لما عارفهم زلو حمشاي باتريارك أرثوذكسويت بيت كريستيان إيرترا حمشاي باتريارك خون بوقع كمستشمه زحلف عامت ورح سنة تقليص زنبرا منغو منغست فدرالي إثيوبيان تግራይን سمع سلام دحر مختامو ابز اواን እዚ ሰብኣዊ ሓገዝ ጌና ንኡስ ይዘሎ ክብል ውድ ሕብረት ሃገራት ገሊጹ ወላ እኳ ስምዕ ምቁራስ ተጻቦታት እንተተኸተመ ናብ ሰሜን ኢትዮጵያ ዝኣቱ ዘሎ ሓገዝ ኣዝዩ ውሕዱን ትሕትት ጽቢት ክብል ንዋና ጸሓፈት ውድብ ብምጥቃስ ወሃብ ቃል ውድ ሕብረት ሃገራት ስቴቨን ዱጃሪክ ሓቢሩ እቲ ወሃብ ቃል ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ብሓፈሻ ኣብ ሰሜን ኢትዮጵያ ብድምር ኣስታት 13 ሚልዮን ህዝቢ 5 ሚልዮን ካብኣቶም ድማ ኣብ ክልል ትግራይ ተጸበይቲ ረድኤት የሚሉ ንሱ ወሲኹ أو حجز نبصح زتم حيش أجابب كم زول بمملكات زاجت نبكل التجري 550 نيتعنت مكاين آتين مهلا ونعمل كيتو أبتتمالز تزرجح السليدة متن حجز عم تغل التشحن إسران سلستن إسران شدشتن مليون إثيوبيان محجز ودو حورات هاجرات سلستن بحمشت بليون دولار أمريكا حجز مدي وكم زول تملكيت الله ودو حورات هاجرات نزت اللي مو زول باجت كاب حجز تأكلت كرخبة تسبيتي جبار إذا خمسين كل دمام مقراص تصابوتات ككاد منقو منقست فدرال انتجراين أبريتوريا دوب أفريقيا وعل كاب زفرمات حيزو حدا ورحا قصير الله بزل اوان اب تግራይ بحفشا بفلاي دما برأس كتماتا كلل زخونت مقاله دحت سمع داغم كجمر تسفا تغيرل زنبره محبراو اغلغلوتات بزي مجمارو نبرت تا كتما حقوسات كم زي كونه غليصم جرمناويت معكن زينات دوتشي فيله مس نبرت ختما مقاله اب زغبره تركب نبرت نايت ختما اتسمع كاب زفرم لومي حدا ورحا قصير الله بزل اوان اغلغلوت تليفون انترنت بزي مجمارو قطعه كم زلوم كغلصون كلو منግስት ኢትዮጵያ ነተስተቋረጸ አገልግሎት ዳግማይ ከጅምር كم زحاتو تقاليصا ابدوب افريقيا بريتوريا سمع سلام كلتيون وغانات كاب زفرم حدا ورحا قصير لاب زلو اوان حزبي مستتسفا غيرلو زنبره سلام كومدما موغاد هيوت اشحات زطفوغ مجمار محبراو اغلغلوتات كدمرو تصبيت كم زنبرم قاليصا اتسمع كاب زفرم ابز اوان ورح غيرلو لاب زلو اوان اب مقله اتم بوغان منغست فدرال كفتحو زخولو كم بانكي تليفون انترنت الكتريكن كالوت اغلغلوتاتن سغاب حج كم زي تجمرو زلو يم زيغاتات حبيروم زلو إيرترا بموت بريزيدنت هزباويت ريبابليكاوي تشاينا نبر جيان كزيمين بحادة تحساسني حزن ملأختي ناب تشاينا كم سددت غليصا ابتب منستر زينا إيرترا وصي زول حبريتا دما قال بقالو بريزيدنت إسياس بسم حزبن منغستن إيرترا بزم حلالو ملأختي بريزيدنت جيان كزيمين ارحيقو زطمت ناي لوط مرحن عبي منغستاو اكالن منبار دحر مغلاص اب تحت مريحنتو زوص فرداو بوليسيتات تشاينا ابتم زحلف عسرتات عامتات زرأت قلطف قطباو عبيت كوم دما اب كل علماو قمتا لو تخدقبر العل ابركته غيري يكبلن كله اب موداتا دما ابت ملختي نچاينان حزبان صنعاتي هابكم زبل ملختي تم حلاليفو اذا خمزيلن كله دما منستر وصاي غدات إيرترا عثمان صالح لومي كلت تحساس ابرسا كتم هاجر كينيا مس بريزيدنت ريبابليك كينيا ويليام روتو تراخيبو نتي مس منستر وصاي غدات إيرترا عثمان صالح زتغبر ركبا ملكيتو دما بريزيدنت ريبابليك كينيا ويليام روتو زرغيحوا بزول حبريتا كينيا مس إيرترا موق زمدنا لوا اب قرن افريقيا زوباو سلامن لمعاتن مسغوام بحبر كنسرح توفاينتنا دغيم نرغاغص كبريزيدنت إيرترا بمنستر غدات وصاي عثمان صالح زتم حلالفه ناي سناي دليت ملختي ابيت منغست نيروبي تقبل كبل صحيف الله
ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሚያ ብዝቐጸለ ግጭት ብውሕዱ 10 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ተሓቢሩ። ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሚያ ብዝቐጽል ዘሎ ግጭት ሓያሎ ሰባት ከም ዝተቐትሉ መርበባት ዜናታት ሃገር ሓቢረን። ዕጡቓት ኦሮሞ ኣብ ምዕራብ ወለጋ ኪራሙ ኣብ ዝተባሃለ ከባቢ ብ29 ሕዳር ብዝኸፈትዎ ተኹሲ 11 ሰባት ተቐቲሎም ክብል ዶቼ ቬለ ብወገኑ ንናይ ዓይኒ መሰኻኽር ብምጥቃስ ኣቃሊሑ ኣሎ። እቶም ዕጡቓት ምስ ሓይልታት ጸጥታ መንግስቲ ኣብ ዘካየድዎ ግጭት ሞትን መቑሰልትን ሓያሎ ሰባት ከም ዘስዓበ ዝገልጻ መርበባት ዜናታት ሃገር ድማ ኣሽሓት ነበርቲ እቲ ከባቢ ህይወቶም ንምድሓን ቤቶም ረሓሪሖም ከም ዝሃደሙ ኣገንዚበን። መንግስቲ ኣባላት ግንባር ሓርነት ኦሮሞ ሸነዮም እናበለ ዝገልጾም ዘሎ ዕጡቓት ካብ ዝሓለፈ ወርሒ ኣትሒዞም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ክልል ኦሮሚያ ተደጋጋሚ መጥቃዕታት የካይዱ ምህላዎም ይፍለጥ። እቶም ዕጡቓት ኣብ ወርሒ ሕዳር ኣብ ዞባታት ምዕራብ ወለጋ ሆሮ ጉድሩን ከተማ ነቐምተን ሓያሎ ትካላት መንግስትን ናይ ወፍሪ ማእከላትን ኣጥቂዖም እዮም። ኣብ ክልል ትግራይ ንክልተ ዓመታት ዝተኻየደ ደማዊ ኩናት ደው ንምባል ዝተኸተመ ስምምዕ ሰላም ንምትግባሩ ዝለዓለ ኣተኩሮ ሂብሉ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ህይወት ኣማኢት ሰባት ዝቐትልን ዓሰርታት ኣሽሓት ድማ ዘመዛበልን ዘሎ ግጭት ክልል ኦሮሚያ ግን ጎሲዎ ኣሎ ብምባልዮም ሓያሉ ወገናት እቲ ሃገር ዝነቕፎ ዘለዉ። ሕብረት ኣፍሪቃ ኣኼባ ሓበራዊ ኮሚቴ ሰብ ሞያ ኣብ ሽረ ነቲ ስምምዕ ሰላም ሙሉእ ብምሉእ ንምትግባር ኣብ መንጎ ክልቲኦም ኣካላት ዓብዪ ምትእምማን ዘራጉድ ክብል ኣፍሊጡ። ሕብረት ኣፍሪቃ ትግባር እቲ ስምምዕ ድሕሪ ምጅማሩ ኣብ ዘውፅኦ ቀዳማይ መግለጺ ሕብረት ኣፍሪቃ መንግስቲ ኢትዮጵያን ሕወሓትን ንመስርሕ ሰላም ዓብዪ ግደ ይጻወቱ ምህላዎም ገሊጹ። እቲ ተወከልቲ ሕብረት ኣፍሪቃ መንግስቲ ኢትዮጵያን ሓይልታት ትግራይን ዝሓዘ ኣኼባ ናይ ሓባር ኮሚቴ ኣብ ክልል ትግራይ ንዘሎ ፎኮስ ኣጽዋር ምፍታሕ ዘኽእል ናይ ትግባር ውጥን ንምድላው ዝተጸውዐ ምዃኑ ተሓቢሩ ኣሎ። ቀንዲ መራሒቲ መስርሕ ሰላም ዝኾነ ሕብረት ኣፍሪቃ ትግባራት ስምምዕ ሰላም ድሕሪ ምጅማሩ ኣብ ዘውፅኦ ቀዳማይ መግለጺ እቲ ኣብ ሽረ ዝካየድ ኣኼባ ፎኮስ ኣጽዋር ናይ ምፍታሕ ሓፈሻዊ ናይ ትግባር ውጥን ንምድላው ዝሓትት ናይ ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝቲ መግለጺ ናይሮቢ ዝሰማማዕ ምዃኑ ኣፍሊጡ ኣሎ። እቲ ናይ ሽረ ኣኼባ ሓበራዊ ኮሚቴ ሓይልታት ትግራይ ዕጥቆም ዝፈትሑሉን ናብ ካምፕ ዝኣትውሉን ዝርዝር ውጥን ከዘራርብ ከም ዝጀመረ መንግስቲ ኢትዮጵያ ትማል ኣብ ዝገለጸሉ ሓይልታት ትግራይ ሒዞሞ ካብ ዝነበሩ ግንባራት ክወጽእ ጀሚሮም ምህላዎም ማዕከናት ዜና ክልል ትግራይ ገሊጸን ነይረን እየን። መንግስቲ ኢትዮጵያ ሓይልታት ትግራይ ካብ ግንባራት ውግእ ክወጽእ ምጅማሮም ብዝምልከት ብወግዒ ዝገለጸ ነገር እኳ እንተዘይሃለወ ንትግባራት ስምምዕ ሰላም ብቆራጽነት ምስርሑ ክቐጽል ምዃኑ ደጋጊሙ ይገልጽ ኣሎ። ወሃብ ቃል ሚኒስትሩ ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ኣምባሳደር መለስ ዓለም እውን ኣብ ዝሃቦ መግለጺ ዝተፈላለዩ ዓለም ለኻውያን ኣካላት ንስምምዕ ሰላም ከም ዝድግፉን ጸሓፊ ድሑራት ሃገራት አንቶኒዮ ጉቴረስ እውን ትማል ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝሃቦ መግለጺ ቅድሚ 2-3 ወርሒ ስምምዕ ሰላም ክግበር ይልካ ምሕሳብ ዘይከኣል ነይሩ ምባሎም ብምጥቃስ ንትግባራት ስምምዕ ሰላም ዝውሃብ ዓለም ለኻዊ ደገፍ ምውሳኹ ሓቢሩ። ሰራዊት ሃገር ጅቡትን ፈረንሳን ኣብ ዳህሳስ ኮለላን ስለያን ዘተኮረ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከም ዘካየደ ተገሊጹ። እቲ ልዕሊ 450 ኣጋር ሰራዊት ክልቲአን ሃገራት ዝተሳተፉ ልምምድ ኣብ ሓለዋ መጽናዕቲ ቅርጽ መሬት ምልላይ ባእታታት ጸላእን ካልእ ዘተኮረ ስርሒታት እውን ከም ዝነበሮ ሚኒስትሪ ምክልኻል ፈረንሳ ኣፍሊጡ ኣሎ። እቲ ልምምድ ካብ 9 ክሳብ 17 ሕዳር ንሓደ ሰሙን ኣብ በረኻታት ጅቡቲ ተኻይዱ። ኣብ ርእሲ እዚ እቲ ናይ ልፍንቲ ሰራዊት ንስርሒት ኣብ ዝኸደ ከባቢታት ኣብ ዝርከብ ቆሸታት ማእቶታት ምክያዱ እቲ መግለጺ ብተወሳኺ ሓቢሩ። ሰራዊት ጅቡቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ልዕሊ ሓይልታቱ መጥቃዕቲ ዝፍጽሙ እዮም ዝበሎም ዕጡቓት ፍሩድ ዝተባህለ ጉጅለ ኣብ ምህዳን ከም ዝርከብ ይፍለጥ። ኣብቲ ሃገር ዓስኪሩ ዝርከብ ሰራዊት ፈረንሳ እውን ምስ ሓይልታት ጅቡቲ ዘካይዶ ልምምድ ኣብዚ ስርሒት እዚ ዘተኮረ ምዃኑ ወተሃደራውያን ተንተንቲ የረድኡ። ፈረንሳ ኣብዚ እዋን እዚ ኣብ ጅቡቲ ብቐዋምነት ዝዓስከረ ኣስታት 1500 ሰራዊት ኣለዋ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።